جيئن گل بي بي شاهه آئون شاعره به آهيان منهنجو وڪالت سان جيڪو آهي سو وابستگي آهي ۽ مشاهدن جي بنياد تي آئون لکندي آهيان. هيء شاعري مون وڪالت وڪيلن سان گڏ رهي ڪري، ججن سان گڏ رهي ڪري، ڪورٽون جو ماحول ڏسي ڪري هيء شاعري ڪئي آهي. اڇا ڪپڙا ڪارا ڪوٽ، اڇا ڪپڙا ڪارا ڪوٽ، هر هر گهرن ٿا ساوا ڳاڙها نوٽ. واه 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 واه. اڇا ڪپڙا ڪارا ڪوٽ، هر هر گهرن ٿا ساوا ڳاڙها نوٽ، فائل هنن جا ڳرا ڳرا، فائل هنن جا ڳرا ڳرا، پوء به سچ کي ناهي موٽ. صبح سوير اچجان تون، صبح سوير اچج تون، پاڻ اچن ليٽ، مرڪي چون ٿا مٺڙا، جج وري ڏني آ ڊيٽ. واه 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 ميڊم واه واه واه. مرڪي چون ٿا مٺڙا جج وري ڏني آ ڊيٽ، اڇا ڪپڙا ڪارا ڪوٽ، هر هر گهرن ٿا ساوا ڳاڙها نوٽ، ٻنيون اسان جون اجڙي ويون اجڙي ويا ڳوٺ، ٻنيون اسان جون اجڙي ويون اجڙي ويا ڳوٺ، ونيون اسان جون ڪسجي ويون ڪسجي ويا گهوٽ، ونيون اسان جون ڪسجي ويون ڪسجي ويا گهوٽ. جواني منھنجي جھلي ويھي ھاڻي آھيان اڌڙوٽ آس اڃا به باقي آ گل آس اڃا به باقي آ گل ڪڏھن ته ٽٽندا جيلن جا ھيء ڪوٽ اڇا ڪپڙا ڪارا ڪوٽ ۽ ھر گھرن تان ساوا ڳاڙھا نوٽ. واه واه زنده باد ميڊم.